الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأهدنا إلى إبراهيم وإسماعيل أن تطهرا بيتي للطائفين والعاكفين وركع السجود. صدق الله العلي العظيم. انتهي قابل احترام بري سالكين راه خدا اور خپلو نشاخ کی روحانی استاد کن. السلام علیکم. خدا رنگی پیغام پویوی ngatangai gamal chala chikla tammen mizebin hok pe para mizebin jagda phasat ngati wujud im khamit malamet pin ngati muqabla yut na suna jasiyut ngati muqabla yut na suna jasiyut pin du ngatang qurane majid la chut qurane majid ti ngati dushman go su in jasi قسل دوں. یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافتن ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین. نتال دعوت من کہ نا اسلامی مکمل داخل شد اور دشمن دوی کہاں شیطان جدول مبیوس کھو شریف بدترین دشمن پوی شیطان چبین شیطان خالق لچت بین شیطانی پھیک بیا می چک بین شیطانی روزہ دکھ میں چک بین شیطانی تلاوت بیا می چک بین شیطانی جماعتوں میں چک بین شیطانی اعتکاب بیا می چک بین شیطانی ورد و وظائف بیا می چک بین سنی بی جک سے وسوسل چانسل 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 خدا نہ خدای رسول حکم گاما کو سے چک بین نتان گا انسان چکے دشمن مین نتان دشمن ان نارے شیطانی دشمن ان اور شیطان نتی دشمن دو بھری جب مقابلہ سو نہ رہے. قرآن مجید غسل بھی ان سے لے یا ایھا الذین آمنوا اذا لقیتم فئة فاثبتوا واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون. لے مسلمان کے تم باطل طاقت چکنا مقابلہ سو نہ رہے ثابت قدم دو دی ثابت قدم دک بھی نسخو آگے گسل دوں گا تو وزکر اللہ کثیر لعلکم تفلحون. ثابت قدم دک پلی کتان ذکر کثیر بھی ذکر کثیر بھی آنس نینگ نے شیطان دک پا مین مشور بھی دیو سے نگران کامیابی حاصل بھی تو انگتی دشمن بو دے باطل طاقت بھی دے شیطان کھونا انگتی مقابلہ ہے یا اعتقاب بھی نکھونا مقابلہ ہے یا سونا مقابلہ اور غتاں غلطی کا سنسولا دل آزادی و احترام مزے بھی چونکہ غتاں قرآن لے چھس بھی غتاں حدیث لے چھس بھی غتاں ائمہ طاہرین سیرت کے بھی غتاں اولیاء کرام سیرت کے بھی غتاں انبیاء علیہ السلام سیرت کے بھی غتاں جاہل چگی فاسق چگی فاجر چگی منافق چگی سیرت کے غتاں میں چونکہ قرآن غسل بھی اس اور یہاں تک رسل دوں ولا تسب الذین یتعون من دون اللہ کتاب دے میون اللہ دے معبود کن اللہ باطل معبود کن اللہ برا بلا مذر سب کتاب مبیوس گالی گلوس مبیوس کنتنگ خدا سکرنا غیر اللہ لبسلو سن گالی گلوس مجر زر تو یو بھری شاہ سید محمد نور بخش نور اللہ مرقد ہو اللہ مقام ہو کھری بھی آپ کو جنگتا اللہ تعلیم میں نہیں ہوتی تعلیم بچی میں نہیں ہو زندگی گل بھی ترقو چی تعظیم ان لی امر اللہ و شفقتا علی خیر خدای حکم گامی تعظیم بیا حکم گاما ملنکوما و شفقتا علی خلق اللہ
خدای مخلوق گامی کا شفقت بیا مہربان بھائی یہاں تک کہ ڈسنے والا سام اور بچھو یہ کیوں نہ دوئی کا سنگتا شفقت بن مہربانی بن دو فری تھومت دل آزاری وہ چپ تھومت تھوک چپ تنگ مامو ویس بھی مگر یا چکمہ دینی بقا بھری استحکامی بھری سربلندی بھری نازوں سنگ باہر سنگ اللہ کا کرم ہے تربیت دینے والے کسی ہستی نے مجھے تربیت دی ہے فقیر رحمت اللہ سنگھ اللہ 34 سال تربیت من بھی دے عظیم روحانی ہستی سے من بھی تربیت پو سے دینی نین صبر جمیل ہوں بھی صبر مادو ہوں چام چھے برا بلا سر چام چھے اللہ مسائل پر چیسی چیز کا میں نے پرواہ کیے بغیر اصل پو چن کچھ عناصر دنے ہو ngati target pika wu ngata thong ta min la thong ma na asile ngati target po yani din istikam ngati din po yi baka ngati din sarbulandi ngati din din tarqi jo ngata la kamya bo thong ma na ta hi ta na dile ka mukhtalif harbon istemal be sam masail peda waja po chin de ngata masail in phok sa duk sa na chho se tarqi yak pa chho se mi san po skur ba riyazat po skur ba انشاءاللہ تعالی اللہ کا کرم ہے ہر آنے والی آندھی کا طوفان کا باد مخالف کا ہم ڈٹ کے مقابلہ بھی کر سکتے ہیں اور اس دین کے بقا استحکام اور سربلندی کے لیے دن رات ایک بھی کر سکتے ہیں انشاءاللہ دو فری غدیر اللہ نے سہولت الازاری وہ مچک حکم مچک دی علاقوں خصوصاً گانچھے صوفیان اور بخشین مالا علاقے امن پسند اور مذہبی امن پسند علاقی ترقی سا مذہبی ترقی سا دی علاقی خوشحالی سا مذہبی خوشحالی سا نسکا مالا برابر عزیز یوت دی سخمت دین پوئی اور دی گانچے زلوئی خوشحالی بھری ترقی بھری سربلندی بھری پرکشش بیالا ما انشاءاللہ تعالی قربانی منن دکھ پھن اور آئندہ قربانی منن دکھ پھن دو فری دی مطالعہ کچھ برداشت گئے تھی ضرورت بس دیکھو ائی میں تو اہلین لتوس تام سے مصیبت کن متھون برداشت بس ختم النبی اور درو پہ سن تائی پھن جواب ان چکا سن تو اللہ مہد قومی فینہم لا یعلم ما پیغمبر ان مونگوزین موا کھو سنگل عزیت من پھن پروردگار کھو ہدایت چھتے لے غیر مسلم ان میں طائف والوں لگ نی قوم در چھت یہ دنگا دی حدیث بھی کا دی دعا پوئی کا غور چک بس اللہ مہد قومی پروردگار نی قوم کو لہتا ہے چھت کافر ان عزیت تن بین اس قدر دعا شنگ تیانس کی فنمت اور گوئے کن اکھاک وزار کانلم کن گانس اس کے باوجود فرماتے ہیں نی قوم کو کون رہ ہدایت میں درنگ گام مسلمان چی ان نئین گام مسلمان چی ان نئین مسلمان گام مالا ناتی رول لنا امن پیغام محبت پیغام نی پیغام پو خواہ یوین امن اتفاق اتحاد تاکہ انسان پر سکون زندگیر گلبا ناتا انسان پر سکون زندگیر گلبا سکون تھوب سے میں تو عمل میوین عبادت میں سے ریاضت میں اور دیریں گے دی بھاپ لین سون سننا دی چنگا مسئلہ میں اور جلی انتظامیہ سے ایک حد تک دیریں تاؤن بیس وانا جلی تاؤن بیس پی انتظامیہ لہے مبیس پن لمین مبیس پیسا انتظامیہ یو جانبداری بیس پیسا انتظامیہ یو انتظامیہ نا جانبدار سا یو تو غیر جانبدار سا یو تاؤن بیخن سا یو تاؤن میبیخن سا یو وانا دی تاؤن بیس پی زلی انتظامیہ لنگا شکریہ دا اور بری جوان کن بزرگ کن برانگی ننگ ان پا دیرین سنگی ننگ آئندہ سا انشاءاللہ تعالی برانگی ننگ یہ میرا ہوم سٹیشن ہے برا تھاری میت بین تھاری میں اور سام چے سوچی چت پی تھاری بے کوشش بیسے نکوان بیوس ngala دوئی سا پرواہ میں اور نیس نینگی برین چھوئین چھارمائین چھنچے ان گاؤں مالا نیس نینگی جگہ ایتی مالا محبت ایتی برا والوں نے جسے
سب سے پہلے نے میں نے فقیر رحمت اللہ کے حکم سے تربیت دی ہے تو میں نے بارہ والوں کو دی ہے. بارہ والوں تھو مانا سو مسلات پابن والا وزی پابن والا توبی پابن والا اشراق پابن والا تحجد پابن والا سو سو دو سو دو سو نوافل پھیک بیا تھو مانا بارہ والوں للتا سے نا خرکویں دھون بین بلغاریں دھون بین پھر جا کے سرمگیں دھون بین شکریں دھون بین ماشبروں میں دھون بین ہر علاقے اگر دی ریاضت پہ با فقیری مشن کو تھون سدنا برا والوں نے نمونوں سے تھون بھی مجھے فخر ہے برا والوں پر. تو اور نی مشن پہ چن انشاءاللہ تعالی نی جب سے با فقیر رحمت اللہ نا نی واسطہ سو بھی کنا با سے اخن علی دو بیس یا جوا ایو بیس یا جوا دو ما بیس یا جوا وہی ہر ہر کسلی کا سر ہم تسلیم بیس بین یہی وجہ ہے اللہ کا کرم ہے با فقیری نظر کرم پو روحانی نظر پو سوچیت بین اور وہ میں بین انشاءاللہ تعالی نمیشن پو نانالا رون رون لا ہر محلنگ ہر شہرنگ با فقیری میشن پو تھن چک بین اور انشاءاللہ تعالی کامیاب ہو کے رہیں وانے سی ٹائم داسن میں چکیس تھن میں انتظار ہیں گا چھنچے لمبارے بیس بین وانا وا دو اپ سان دو سے بو ولایت صاحب یانگ تو بو سان سکول جو اور دو اپ سان بس ما مختصر دعا چکر کل دعا پو یانگ بن دعا کر پر بڑگار اعلی میری ذات میں صفات میں بس آمین تا نشان رتبہ نہ دس آمین بڑگار پر بڑگار تمام انبیاء کو تمام اولیاء کو ایمائے تو اہلی نبیس میں ریاضت صدقینو ngai dis riyazat pe re bargah qabul jo sha khususan yani habib muhammad mustafa sallallahu alaihi wa alihi wasallam gare hidinu yani wali maula ali se masjid e kofi nu bes pe riyazat safqinu ngai di riyazat po pur aman tarqi ka pur lutuf tarqi ka ruhaniyat na ga ke itikaf ki hue tawfiq wa tuqa amin wa tuqare la yazal دل چکما اعتکاف بولا سوچ کسی جانی مالی قولی فیلی تاون بیستنا تاون بین یتنا سن نین خدمتی بھری کمر بستا سون ستنا دی گامل یہاں سے اجر عظیم شدر آمین قدم قدمی کا کامیابی شدر آمین تھارین لنا نینور لنا انتظامی صورتی گا گامل سلنا دی ریاضت بولا دی اعتکاف بولا تاون بیستنا پروردگار دے تاون بیخن گامی ننگ پنی خوشحالی شدی بسی اللہ آمین بیمار چکل شفا شدی بسی اللہ آمین گا پریشانیت نا دور کو چکی اللہ آمین اللہ دولت شتی نا کھون آباد کو چکی اللہ آمین کھون ننگ پنی نو اسلامی نظام پو مکمل درول بیت پی تسکی نفس ویت پی سوم و صلاتی پابن ویت پی توفیق چکی اللہ آمین پروردگار علم دو ننگی ملتی ہاں سلیمونی سی ہر علاقے ہر یلینو اعتکاف بیخن کن لا خدمت بین یوت بین برین سا خدمت دو گپا سا بیس بین دو سا سا بین پروردگار نی ملت آن و سترمون لسا یانگ تسکے نفس چاز دے بیسی آمین آمین یاد پی خدمت کن رگل مو زہرانا رگل مو زینبنا حضرت خدیجت الکبرائی کن لا شفاعت نصیب و توفیق و توفیق آمین پروردگار عالم نئی خواتین پاک سیرت وائی پی توفیق و توفیق آمین کن لا سنگا خوش مسائل یو ندور کو چکی اللہ آمین سوشن دی اعتقابی حوالی کا دی گرومی باون سارمون جوان کن لا چون چچک جت ساؤں چت پروردگار یری دین پی بھرین یری دین سربلندی بھرین دی اون فائد پی جت بو گاما یانگ اجر عظیم بدل تو یا اللہ آمین یا اللہ جنت بشارت بدل تو یا اللہ آمین یا اللہ نفس صورت شدی بس یا اللہ آمین دیگه اعتکاف شکن اور اعتکاف شکن کن سوسے اسکل جون خان کن گامی قدم قدمی کا کھولا حسنا شدی بس یا اللہ آمین گارے علم دیگه دی اعتکاف کو خوشگوار بی اللہ پر امن ترقی کا پر سکون ترقی کا دی اعتکاف کو شروع بیسنا انجام تک تھون چک پلا گا گا ضلعی انتظامیہ سے سنگ گا جوان چکی گا بزرگ چکی گا سرما چکی تاون بیسنا دے گامی نیک نیت گاما پورا گو چکیا آمین مقاصد کن پورا گو چکیا آمین خصوصاً پروردگار یعنی بیت اللہ پوئی
tawafi fadi manasike hac adab yala ngayi musa hac musafir kulla hac iradi ka safar jaise yot kal urta safar bekan gamala dis hac safar po asan go chuki amin adame ka fala hasna sadab se amin yadgar manasike hac asan tarqi ka fala pura so se sehat salamat lo se ton me tofe go chuki amin dawa ga such andurun e muluk ya behrun e muluk حالات مسافرات یو کس به معاش لسون سیو یا تعلیم لایو پروردگار یا صحت فرسون سیو دی مسافرات ملک نا جو ملک باہر حالات مسافرات یو خان گامی سفر کو یم با برکت کو چگیا آمین اللہ آمین بولا مال نہ دولت چھ دے بیس آمین ایمان زندگی چھ دے بیس آمین سوچ بیمار یو نا پروردگار پروردگار ملک نا باہر یو پچنگ اس بیمار یو زرا زرا تاسد کھولا پردیس نو سوکھنا چھ تکلیف چھ ماوا مشوخ مو مشوخ مو دی آمین در خان گامی آمین پو قبول چھو سنا دل نے صحت چھ دے بیس آمین دور کو چکی اللہ آمین پروردگار عالم پاکستان لا استحکام نہ سلامتی چھ دے بیس آمین میا گاملا دی علاقو پر امن پوری دنیا لا پر امن علاقے سو تے پر کشش علاقے سو تے مال نہ دولت گاما دم سے یا علاقے میں توفیق و چکی آمین پروردگار دوانا احنا دہانا اوم فکرن ایم علاقے اقدار کو نینو ngai rusmo riwaj nu chon je phara ko mit parwardigar ga gamal chalana gair islami rusmo riwaj o ma yod na de ga ma inori inori cham bi do phe ga chuka amin gaya ga ma islami paban ga chuka amin gaya ga ma musalmaniyat ka pe do phe ga chuka amin gai duniya ka na bel khan ga ma ma khara sad bi amin teri et ka bin yat ka yari mehman so se shakhan kullah yang e bharpur rohani ghiza sad bi amin